بستے رہو، مولا آباد رکھے، سلامت رہو، سرکار نوکریاں منظور فرما، مولا تم اس دا اجر عظیم عطا فرما۔ بسم اللہ، دعا واسطے تھوڑا جمع ارض پہ کرے دا، میں ہوں مخدوم دعا کیا پڑھدا۔ انہاں تو بڑا کائنات وچ تو مخدوم ہے، ادب سنا اصلو گاؤ۔ بسم اللہ، بند شروع کی۔ ارض پہ کرے دا، میں ہوں معصوم دعا کیا پڑھدا۔ انہاں تو بعد معصوم بھی کوئی واہ، جڑے رو پے رو جنہاں دی آہ نکل۔ دعا واسطے میں بند شروع کیتا، آکھے وہ مخدوم دعا کیا پڑھدا، پھر آکھے وہ معصوم دعا۔ تے جڑے ادب سن دیو میرا دل، ایک واری میں بات آکھاں، ہر روپے کرے دا، میں ہوں مظلوم دعا کیا پڑھدا۔ انہاں تو بعد مظلوم بھی کوئی، عبادت اضافے واسطے جنہاں دی آہ نکل گئی، اکی چھنو آ گئی، جڑے مکان دی نیت ہن تک بیٹھے رہے، آکھے نو مخدوم دا واقعہ پڑھدا، پھر آکھے او معصوم دا، بتا کے او مظلوم دا، جڑیاں کی تیار ہو گئیں عبادت دی اضافے واسطے۔ بسم اللہ کرام، ادب واسطے میں پھر تعارف کراں، میں پیدا میں ہوں بے قصدا واقعہ پڑھدا۔ واہ واہ، صدقے جاؤں، جڑے رو پے ہو میں پھر آکھاں لگا، ارد پہ کرے نا، میں ہوں غریب دا واقعہ پڑھدا۔ صدقے جنہاں دی آہ نکل گئی، رو پے ہو، واہ واہ، آکھے ہوں بے قص دا، پھر آکھے ہوں غریب دا، جی ہوڑا کی تیار ان مولائیاں دیا، میرا دل آدھے میں دسا چا مکانی تے ماتمی، میں پیدا میں ہوں قیدی دا واقعہ پڑھدا، تیجے دی لاش تے وارس آئے نہیں، جڑا مرا بندے دی ہن تک عبادت نہیں ہو سکی،
جس قوم تے جس مذہب تے لوگ میں پیدا نہیں مویا لال مقابلے ہوندے یہ دنیا دا دستور ہے ذکر دی قسم ہے تواڈے تے میرے ستویں امام دا جنازہ 14 سال دی قید نے بھاون دے باہر انتقال ہویا اس پورا دن لا زندان پئی رہی کسے مسلمان نو حیا نہیں آیا جو بتول دا بچڑا تے جلے دیگر ہوئی ایتھے چار مزدور حکومت دے آکھن مطابق جا کے میرے مولا تے جنازہ بغداد علی پور تے رکھ کے ٹر گئے ایک مومنہ مائی ہے جڑی لاش تے بہ کے وہن کر رہی بال کھلے ہوئے کہہ ملیا دیے ہائے غریب کہہ ملیا دیے ہائے مسافر ہائے پردیسی ایڈا غریبوں کے مارے ہیں جو تیرے رون والا کوئی نہیں واہ واہ تھکا نہ بیٹھا ہوئے تو ہو سکتا ہے یہ ویلا ہوئے جڑا ہن ٹائم بادشاہ دا رشتہ دار جد نام سلمان ہے یہ جنگل تو واپس ہٹیا ہے فوجی نال ہیں عورت دا بہن سنیا ہے فوجی نو رکھڑ ونجو میں پتہ کرائے کون بی بی جڑی اس لے جنگل اس کلی ہے جی درد لال پیروندی ہے فوجی کھلو گئے آپ جی وے گھوڑے تے سوارا آیا ہے فتی آیا ہے بغداد علی پور تے پہنچے ہیں بیٹا کیا ہے ضعیفہ مائی جد کھلے ہوئے وال سر تیرے دا کوئی نہ قریب آ کے ویکھے تے سامنے ایک لاش پئی ہوئی جڑے روندے بیٹھے ہو غور نال ڈٹا تے لاش ایسی آئی جد زنجیر پائے ہوئے بیڑیاں لگی ہوئیں تے گل سوکھ تھاک لگیا ہوئے تے قریب آ کے پوچھ دے مائی یہ کہندی لاش ہے مائی دی عام لاش نہیں یہ سید دی لاش پوچھ دے کیڑا سید مائی دی ستواں امام جلے ستواں امام دا نام ہے مومن تکیا کی تی ودا کھڑے گھوڑے تو تھک زمین تے ماری اس مت زمین تے لگائے پیشانی تے زخم آئے خون وڑ لگتے او خون لالو دا مت امام دے پیرت لاکے دے سردار ان مرنا بھی منو پہلے دسیا میں اپنی بھڑی تے دیاں لے آوا جنیاں تیری لاش دے وین کر کے روے نا بے وارسا منگ تڑ پیا میرا غریب مولا لے پیا گھوڑے تو ہاتھ جوڑ کے دے مائی جی سلمان ادے تینو پتہ ہے سید رون والے مدینے رہ گئے بغدادیا رونا کوئی نہیں میں تیری منت کرے نا تو مسافر سید دی سراں دی بیوان میں قدمان پاسے ایک وائن تو کرتے ایک میں کرا بغدادیا جرا کے جو سید رون والا کوئی نا یہ تو سا پیروں دے ہو مائی بیٹھی ہے سراں دی سلمان قدمان پاسے ایک وائن مائی کرنی دی ایک سلمان ست ست وائن کی تیرے جاچوان وائن نہیں ہویا یا کتاب چاہے زمین نو زلزلہ آیا ہے اے سلمان اٹھیا ہے کن کر کے رونی آوازے چند مائی اونا آپ لا سبھار میری مجبوری بن گئی ہے مائی آتی کیڑی مجبوری ہے سیدی لا چھوڑ کے ٹوڑیا ہوئے گا رو کے دے تے ضرور پوچھ نہیں درہ دریا دی پار لی منت ویک مائی جو چھکے نظر آئے چار بی بی ہیں جنہ کالے بر کے پائے ہوئے گا ایک بی بی اگر جنی سلمان پردہ کروز میں توڑے نبی دی دیا اور میں بطولہ میری اولاد جنگلہ جرل گئی میں کلی نہیں پیا
ਅੱਜ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਵੀ ਨਾਲ ਮੇਰਾ ਬੱਚਾ ਐਡਾ ਗਰੀਬ ਹੋ ਕੇ ਮਾਰਿਆ ਜਦ ਰੋਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਰਮਾਇਣ ਸੁਣਿਆ ਸ ਇਹ ਸਲਮਾਨ ਦਾ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਗਏ ਬਦਲ ਪੜਦੇ ਆਏ ਸਾਦਾ ਤਰੁਲੀ ਕੁਲ ਮੁਲਕਾ ਦੇ ਤੇ ਦੱਸਾ ਸਤਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਹਾਲ ਜਦ ਪੁੱਤਰ ਸਤਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਹਾਲ ਜਨ ਪੁੱਤਰ ਸੁਤਾ ਖੁਰਾਸਾਨ ਦੇ ਵਿੱਚ ਗੋਇਤ ਪਿਓ ਬਗਦਾ ਦਿਵੇ ਚਾਲ ਜਿਹੜਾ ਮੁਗਾਲੀ ਉਹ ਧੀਰਲ ਮੋਈ ਘੁੰਮਦਿਆ ਕੋਈ ਨਾ ਵਾਰਿਸ ਨਾਲ ਮੈਂ ਸਦਾ ਕਵਈਆ ਅੰਮੂਸਾ ਕਾਜ਼ਿਬ ਤੂੰ ਉਹ ਜੱਗ ਗੁਜ਼ੇਰੇ ਚੋ ਦਾਸਾਲ ਤੇਰੀ ਗਰੀਬੀ ਤੂੰ ਸੁਣ ਕੇ ਇੱਕ ਲੱਗੂ ਬਿਸਮਿਲਾ ਜਿਵੇਂ ਕੰਨ ਕੀਤੀ ਕੜਾ ਵਹਿਣ ਬੁਲੰਦ ਹੋਇਆ ਸਲਮਾਨਾ ਤੇ ਮਾਈ ਹੁਣ ਸਮਝ ਗਈ ਹੈ ਕੌਣ ਲਾਜ ਦੇ ਵਾਰਿਸ ਆ ਗਏ ਮਾਈ ਵੇਖਿਆ ਦੀ ਜਿਹੜੀ ਚੁਰਦੇ ਆ ਰੱਖਦੀ ਹੈ ਹੱਥ ਪਾਸੇ ਤੇ ਮਾਲੂਮ ਜਿੰਦਾ ਹੈ ਜ਼ਹਰਾ ਮਾਤਾ ਮੈਂ